صاحب جا قرب لک احسان. هٿ ٻڌي آ پهلوان منٺار علي بگٽي، جٺو آ پهلوان بگٽيء، بگٽيء جٺا، شيديء وارو گوئا، وري شيدي وارو گوئا، اڃا شيدي وارو گوئا، ساٺ پهلوان شيديء جو، بگٽي جيڪراء جو، بگٽيء جا وارا، شيدي بچي پيو، شيدي بچي پيو، وري جٺو آ پهلوان بگٽيء، بگٽيء گرفت جاري آ، بگٽيء گرفت جاري آ، شيدي رٻڙ وانگر رنجهي پيو. وري بچي ويو شيدي، ساڍو پهلوان، واري بستي آ پهلوان، شيدي ملڻ آيو، بگٽي بچي ويو، وري بگٽي ملڻ آيو، شيدي بچي ويو، هٿ ڍرا ٿي ويا، تاڙي لڳي، تاڙي لڳي، سخت. تهان تي بل گهڻو آ، 300 ته مون وٽ جمع ٿيل آهن، باقي ٻيا ٻاهي ۾ آهن. ها صحيح آ، هوشيار ٿجي ڪبوتر، هي اولو پئجي ويو آ توکي، پهلوان بگٽي ۽ پهلوان. گوڏو کولي ويٺو آ پهلوان بگٽي، بگٽي جي زوري، بگٽي گهمائي پيو، گهما، گهما، گهما. جاٺا آ پهلوان بگٽيء، بگٽي آ جاٺا، شيدي وارو ڪيو، بگٽي بچي ويو، وري جاٺا آ پهلوان شيديء، شيدي جي گرفت جاري آ، بگٽي بچڻ جي ڪوشش پيو ڪري، بگٽي بچڻ جي ڪوشش پيو ڪري، گرفت جاري آ پهلوان شيدي جي، شيدي جي گرفت جاري آ، شيدي جي گرفت جاري آ، هڪڙو منٽ، ٽنگيو آ پهلوان بگٽيء. بگٽي ٽنگو بيٺو آ. واه ناز سنڌ واه حسيني واه منٺار واه بگٽي. ناز سنڌ واه حسيني واه ملي کي. چانڊيا وارا وري جاٺوڙا پهلوان چانڊي واري ڪشتي آ پهلوان اواڻ بل تي چانڊيا اواڻ ٽنگو آ خان اواڻ بل هڻايو واه خان واه اواڻ واه انعام ڏيو پهلوان خان واه اواڻ واه انعام ڏيو پهلوان خان اواڻ کي. مظهر اتي. مقابلو ٿيندو روح افزا سان ڀلي جوڙي. ها مظهر مل ڪرايس مل ٿي رڳي. واه ٽيڏي واه شيدي واه انعام ڏيو ٽيڏي شيدي کي. مٿي وٽيو آ پهلوان جاٺو آ گرفت جاري آ پهلوان زرداري جي. واه واه پهلوان گل حسن واه چانڊيا واه هٿ ٻڌا. ها ها صحيح آ هٿ ٻڌي آ پهلوان. هيڏانهن جمالي ملڻ آيو، ساڍو پهلوان جمالي جو، شيدي جٽرائي پيو، شيدي جٽرائي پيو، گرفت جاري آ پهلوان جمالي جي، جمالي جي گرفت جاري آ، جمالي جي گرفت جاري آ، شيدي بچڻ جي ڪوشش پيو ڪري، وري جاٺو آ پهلوان جماليء، جمالي اٺراڻ ڦاسايو آ. واه پهلوان غلام نبي واه شيدي واه، ساڍا ايڪيهه سئو روپيا انعام حاصل ڪندو پهلوان غلام نبي شيدي. ملهن ايڏو مجبور ڪري ڇڏيو آ جو ڏسو مان ڳالهايان پيو ته به ملهه وڙهن پيا. منهنجو آواز جيڪڏهن اميرن تي پهچي ٿو ته مان رڪويسٽ ٿو ڪيان استاد اصغر صاحب کي ته پهلوان اسان جي سنڌ جي سيڪريٽري جو قدر ڪيو وڃي ۽ مظهر حسين صاحب کي مان گذارش ڪندس ته اسان جي سنڌ جي سيڪريٽري کي مهرباني ڪري انعام ڏئي ۽ اسان سڀني جي عزت افزائي ڪندا. محمد الياس دستي صاحب جو مون کان 500 روپيا انعام وٺي سنڌ جي جنرل سيڪريٽري لاء پهلوان. هي خاص اعلان آهي ته هي پهلوان آهي اسان جو پهلوان ديدار جمالي جيڪو جاٺ جي پئسن مان پنهنجي هن جي شاگرد. ناز سنڌ پهلوان، ناز سنڌ پهلوان، منٺار بگٽي هن جي لاء. طارق حسين دستي صاحب سيڪريٽري جي لاء 500 ۽ منهنجي اپيل تي مظهر حسين صاحب پتافي صاحب 500 موڪليا اسان سائين جن جا ٿورائتا آهيون. پهلوان واه واه پهلوان خان واه امان انعام ڏيو پهلوان خان امان کي واه پهلوان خان واه امان. ڪانهي اعلان ڪرائي ويا آهن گهمائي پيو پهلوان امان جٺو امان چاچڙ جٽرائي پيو چاچڙ جٽرائي پيو. گرفت جاري آ پهلوان چاچڙ جي. سائين راجا سائين جو صحيح آ مل کي ٻڌايان ٿو. جاٺو آ پهلوان امان جا جاٺا چاچڙ واري گوشڪي آ ٽنڊيو آ پهلوان چاچڙ چاچڙ ولهايو امان بچي ويو وري ٽنڊيو آ چاچڙ چاچڙ اٺراڻ ڦاسايو آ واه چاچڙ واه ڙي پٽ چاچڙ واه انعام ڏيو پهلوان چاچڙ کي واه چاچڙ واه چاچڙ واه انعام ڏيو پهلوان چاچڙ کي واه چاچڙ واه. گرفت جاري آ ۽ پتافي صاحب انعام رکڻ فرمائن ٿا بوسڪي چنو ۽ پهلوان چاچڙ مقابلو ڪندا هٿ ٻڌي آ اوشاق علي سولنگي جٺو آ پهلوان واه. واهه پهلوان اوشاق، واهه سولنگي واهه، واهه سولنگي جيڪي. هيڏا وارا پهلوان بوسڪي چنيا، چنيا وارا چاچڙ بچي پيو، جاٺڙا پهلوان چني، چاچڙ جٽرائي پيو، چاچڙ جٽرائي پيو، گرف جاري آ پهلوان چني گرف جاري آ، چني گرف جاري آ. سو روپيا ٽيڊي جو سو روپيا. جٺوا پهلوان چاچڙ بوسڪي چنو بچڻ ڪوس پيو ڪري، چنو بچڻ ڪوس پيو ڪري، گرفت جاري آ، واري ڪوس آ پهلوان بوسڪيء، بوسڪي ٽنگيو آ، پٺيان ڦسايو پهلوان بوسڪيء، ٻنهي پهلوان جي زور آزمائي هلي پئي، واهه واهه پهلوان چاچڙ واهه، واهه چاچڙ واهه، انعام ڏيو پهلوان چاچڙ. سنڌ ۽ پنجاب جو مقابلو آ. ائين ٿو لڳي لطيف جي ميدان تي ويٺا آهيون. مقابلي واريون ملهون. پهلوان اعواڻ ۽ پهلوان اوشاق علي سولنگي. پهرين ملهه سولنگي ماري چڪو آ. پوئين ملهه لاء مقابلو سخت آ. پهلوان اعواڻ ۽ پهلوان سولنگي. ٻئي جوڙي ٽاپ جي جوڙي ٻئي ڀٽائي قلندر جا پهلوان جٺو آ پهلوان اواڻ واري بشڪي آ پهلوان سولنگي واه اوشاق واه سولنگي واه 1000 رپيا انعام حاصل ڪندو بوٽي ۽ سيدي پهرين جوڙي ٽاپ جي جوڙي ببر شير جوڙي ميدان تي آ 4500 رپيا انعام آ. ناز سنڌ فاتح لطيف فاتح قلندر حسيني پهلوان منٺار علي بگٽي مٿي پٽيو آ پهلوان بگٽيء بگٽي جي زوري شيدي جي ڪاريگري پٽيو بيٺو آ پهلوان بگٽي شيدي بچڻ جي ڪوشش پيو ڪري سخت مقابلو آ ملڻ آيو آ پهلوان بگٽيء شيدي بچي ويو ساڍو پهلوان بگٽي هو شيدي جٽرائي پيو شيدي واري ڪوشش ڪئي آ ٽنگيو آ پهلوان شيديء شيدي ٽنگيو بيٺو آ مليا ٻاڙي ڪوشش آ پهلوان شيدي جي بچي ويو تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي واه واه سخت مقابلو آ بگٽي جي زوري بگٽي آوارا شيدي بچي پيو شيدي بچي پيو جٺو آ پهلوان بگٽيء شيدي جٽرائي پيو سخت مقابلو آ گرفت جاري آ پهلوان بگٽي جي. بگٽي گرفت جاري آ، شيدي بچڻ ڪوشش پيو ڪري، شيدي بچڻ ڪوشش پيو ڪري، زوري پهلوان بگٽي جي، شيدي جي ڪاريگري، بچڻ جي ڪوشش پيو ڪري، پويان کسي پيو پهلوان شيدي، واري ڪوشش ڪئي آ پهلوان بگٽيء، بگٽي ملڻ آيو، وري جاٺو آ پهلوان بگٽيء، شيدي واري ڪوشش ڪئي آ، ٽنگيو آ پهلوان شيديء، شيدي وارو ڪيو، بگٽي بچي ويو، وري جاٺو آ پهلوان. بگٽيء، بگٽي گرفت جاري آ، بگٽي گرفت جاري آ، بگٽي گرفت جاري آ. شيدي بچڻ جي ڪوشش پيو ڪري، واري ڪوشش ڪئي آ پهلوان شيديء، شيدي ٽنگيو بيٺو آ، اٺراڻي جي ڪوشش آ پهلوان شيدي جي، شيدي اٺراڻي واهه! بس بس منٺار بس بگٽي، هل ڪوهي ڇڏيائينس. واهه پهلوان منٺار واهه بگٽي واهه. بگٽي بگٽي آ انعام ڏيو پهلوان منٺار علي بگٽيء کي. اهي پتافي دوستن جا بل هوندا ته ملهه ايئن مول هوندا. انعام ڏيو پهلوان بگٽيء کي. 4500 رپيا انعام حاصل ڪندو منٺار علي بگٽي.